بلوچستان ءِ دمگ چلتن ءُ کیچ ءَ سیکیورٹی فورسز ءَ دو جتائیں کاروائی ءِ نیام ءَ فتنہ الہندوستان ءِ 18 ناشرکار ہلاک کتگ۔ بنشون ءِ ردا ناشرکارانی قبضہ ءَ چہ اسلحہ، بارود ہم برآمد بوتگ۔ قومی ایکشن پلان ءُ ویژن عزم استحکام ءِ ردا پاکستان ءِ سیکیورٹی فورسز بیرونی حمایت یافتہ ناشرکار ءِ ہلاسی ءِ واستہ پرعزم اِنت۔ کرم ءِ دمگ ڈوگر ءَ سیکیورٹی فورسز ءَ بھارتی پراکسی فتنہ الخوارج ءِ لاکھوکیال ءِ سرا آپریشن کنگ ءِ نیام ءَ ہپت ناشرکار جتگ، جبکہ کیپٹن نعمان سلیم ءَ ہوار شش ورنا شہید بوتگ۔ I S P R ءِ ردا ناشرکارانی شوہاز ءِ واستہ کلیئرنس آپریشن برجاہ اِنت۔ سیکیورٹی فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہ انسداد ناشرکاری ءِ مہم برجاہ دار۔ کوئٹہ انٹرنیشنل ایئرپورٹ ءِ سرا زاہدان داں کوئٹہ ءِ افتتاحی پرواز ءَ گوں میان استمانی فلائٹس ءِ نوکیں دور ءِ آغاز بوتگ۔ بنداتی مراگش ءِ ہاسیں مہمان گورنر بلوچستان بوتگ، جبکہ ایرانی قونصل جنرل محمد کریمی تودشکی ہم ہوار بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ زاہدان داں کوئٹہ فلائٹ ءِ بندات پاک ایران فضائی رابطہ ءِ دیمروی ءِ نیمگ ءَ یک ہاسیں گامے۔ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری رئیسانی ءَ مائنز اینڈ منرل ایکٹ ءِ سرا سیاسی گلانی ہاموشی ءِ سرا تشویش درشان کنان ءَ گوشتگ، آ زوت پارلیمانی راہشون ءَ صوبہ ءِ عوامی خدشات ءَ چہ سرپدی داں۔ آئی ءَ لوٹ کتگ بلوچستان ءِ گواجن ءِ تحفظ ءُ صوبائی حق ءِ دفاع ءِ واستہ سیاسی گل آل پارٹیز کانفرنس لوٹ بکناں۔ کوئٹہ، بلوچ یکجہتی کمیٹی راہشون ماہ رنگ بلوچ، صبغت اللہ شاہ، بیبرگ بلوچ، بیبو بلوچ، گلزادی بلوچ ءِ ضمانت ءِ بابت ءَ نو مقدمات ءِ درخواست ءِ سرا وکلا ءَ وتی دلائل سرجم کتگ۔ ناشرکاری گرودار آمیدگس ءِ معزز جج ءَ وکلا ءِ دلائل اشکنگ ءَ پد درستیں نو ضمانت درخواست ءِ سرا فیصلہ محفوظ کنان ءَ سماعت 6 نومبر داں معطل کتگ۔ دالبندین ءَ تیرگواری ءَ چہ دو جتائیں ویل پیش اتکگ، ویل ءَ یک مردمے بیران، جبکہ دو سگئیں برات باز ٹپی بیتگ اَنت۔ پولیس ءِ ردا اولی ویل مشرقی بائی پاس شیر چوک ءِ سرا پیش اتکگ، ہمودا کہ ناشناسیں سلاہ بندیں مردماں نظر محمد ولد رحمت اللہ ءِ سرا تیرگواری کتگ۔ دومی ویل لنک بائی پاس روڈ ءِ سرا پیش اتکگ، ہمودا کہ عبداللہ ولد بیبرگ اور نصر اللہ ولد بیبرگ نامی دو برات فائرنگ ءَ گوں ٹپی بوتگ اَنت۔ کوئٹہ ءَ چہ پشاور روکیں جعفر ایکسپریس ءِ سرا راکٹ ارش بوتگ۔ ڈیرہ مراد جمالی دمگ نوتال ءَ سلاہ بندیں مردماں جعفر ایکسپریس ءِ سرا تیرگواری کتگ ءُ چار راکٹ جتگ۔ سیکیورٹی فورسز ءِ پسہی کاروائی ءَ ناشرکار تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ تیرگواری ءُ راکٹ ارش ءَ چہ بوگی ءَ تاوان رستگ، جبکہ جانی تاوان ءِ ہال نیست۔ پاکستان ءَ میزبان ملک ترکیہ ءِ درخواست ءِ سرا افغان طالبان ءَ گوں مذاکرات پدا بندات کنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا ترک حکام ءِ درخواست ءِ سرا ڈل ءَ گیش قیام ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا مذاکرات امن ءِ یک دگہ موہ دیگ ءِ واستہ واتر بندات کنگ بیگ ءَ اِنت۔ پاکستان ءِ موقف بدستور ہما اِنت کہ افغانستان وتی سرڈگار ءَ پاکستان ءِ ہلاپ ناشرکاری ءِ واستہ کارمرز بیگ ءَ مئیلی ءُ ناشرکاری ءِ ہلاپ واضح، قابل تصدیق ءُ مؤثر کاروائی بہ کن۔